السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک طبیعت ٹھیک ہے؟ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو۔ میں محمد شاہد اور تساں ݙیہدے پئے میرا YouTube channel S T V Shahid. YouTube channel S T V شاہد کوں سبسکرائب کرو تے انشاءاللہ اڄ دی مزیدار نویں ویڈیو کرݨ شروع۔ اچھا ویور، اڄ دی ویڈیو تہاکوں ݙساوݨ والا کہ تساں جیڑھا تہاکوں اڳوں شو تھیندا پئے ٹائم، اگر تساں وی ایہو جیہاں ٹائم اپݨے موبائل دا بݨیندے وے ڈیزائن والا، ڈیزائن والا تے کیویں بݨا سڳدے وے، ایون تہاکوں موبائل دی سکرین توں اتھاں میں سمجھانا تے تہاکوں ایپس مل ویسی پلے سٹور توں۔ میں پہنچ ڳیا موبائل دی سکرین تے، تے اتھاں ونڄ کے تے ایں والے ایپس پلے سٹور تہاکوں مل ویسی۔ تے ایندے تے ونڄ کے اساں ٹائم بݨیندے آں، اپݨے موبائل the time کیویں بݨسی۔ تاں میں تھوڑا پہلے سیٹنگ ایندی کیتی ہے، تاں میں ولا صحیح کر گھناں تے ولا تہاکوں میں ݙکھینا کلیئر جیہا پچھوں کول۔ اگر ہݨ تہاکوں ݙکھائے، میں پلے سٹور تہاکوں مل ویسی، میں اوپن کرنا، تھوڑی دیر لوڈنگ ہے تہاݙے کول۔ اے فری والے وی ہن تے اے اتھاں ہوسی نا، تساں ݙوجھے نمبر تے کلک کریسو تے اے والے سسٹم آوسن، جو کہ تہاݙا ٹائم چینج کر سڳدے وے تساں۔ فری والے وی ہن تے کجھ پیسے نال وی لڳدن، کجھ خالی پیکج نال وی لڳدن۔ تاں میں سب توں پہلے جیڑھا کھڑے تے اے ٹائم لینا اپݨے موبائل تے، ݙیکھ سڳدے وے۔ تساں اے وی لا سڳدے وے، اے وی لا سڳدے وے فری دے وچ۔ اے والے جیڑھے کھڑے اے ملدن پیسیاں نال۔ اے وی ݙیکھ گھندے ویور۔ اے ݙیکھو، اتھاں تساں اے والا اگر لیندے وے تاں اپݨا ناں وی لکھ سڳدے وے۔ اے ݙیکھو، اے تساں اپݨا ناں وی لکھ سڳدے، جیویں کہ میں لکھدا پیاں KHN Khan. تساں وی اپݨا ناں وی لکھ سڳدے وے۔ اے ݙیکھو، ݙیکھو اے لکھیا ڳیا۔ اڳے سسٹم چینج تھی ویندے نے، موبائل دی سکرین تے اتھاں ونڄ کے تہاکوں میں ݙکھینا لڳے یا کونی لڳا، تاں میں ویور، او تاں میرے لڳ ڳئے، ٻیا کوئی چیک کرݨے، ٻیا کوئی لڳدے، جیویں کہ میں اے والا چیک کرݨا، ݙیکھ سڳدے وے۔ نہیں ویور، اے صحیح نہیں۔ تساں اپݨی پسند دا جیڑھا لا سڳدے لوائے، تے میں اے والا کیویں؟ ویور، اے والا تقریباً لڳ ڳیا سی۔ ویڈیو سکرین شاٹ بند تھی ویندے نے، جیڑھے موبائل کوں میں بند کرنا، کیونکہ میرے کوں بند کرݨا پیا، ویڈیو کٹی سی، تہاکوں سکرین شاٹ فوٹو اڳوں ݙکھیساں ولا۔ ویور، جیویں کہ تساں ٹائم بݨا گھدا ہوسی، تہاکوں سسٹم جیہا سکھائے میں، ایہو کجھ اوکھ ہیندا، اس ڳالھ میں چھوٹی ویڈیو بݨائی میں، شارٹ ویڈیو میں بس زیادہ ٹائم ویوراں دا لڳی نا، جلدی جلدی ویوراں کوں سمجھاواں چا تے جان چھوڑاں۔ تے ویور، اے ہن ویڈیو، انشاءاللہ ملسوں بس سویرے کوئی مزیدار تے نویں ویڈیو نال۔ تے اڄݨ تک جیڑھے دوست میرے چینل کوں سبسکرائب کرن تاں سبسکرائب کرو چا۔